دیگای قرآن انگن ادت تسنارینا آیه تدهیر، آیه اکمال، آیه مؤمنون، آیه ولایت تمام گامی کی آیا کننو کی ائمه معصومین علیهم السلام ائمه بقیدون تمام گامی شو شامل شي دینا من جمله آیه شریفه في انتخاب متنو تلاوات بس يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم ایمان هم میسون اطاعت نشهی خدای اطاعت باز نه اعتقاد تو چین جو اعتقاد کو نه رس گیرینز جامونه گیرینز ثان کو نه نه ری کنه چیچی دعا جواب باشه تو نه اعتقاد سالم تو زره خصوصا درس دور په اعتقاد سالم ليس مهم اعتقاد نه دی ائمه کا اعتقاد یو لیکن نه رس مقام روایات بیان بسنا تفسیر بیان بسنا آیا کی اعتقاد کی پابندو کی تا اطیع الله خدای اطاعت با نیان اعتقاد بگون ده خدای اطاعت باز زمان رب العالمین چیز زر نره چو چرا به اطاعت بچی خدای حکم که اطیع الله و اطیع الرسول پیغمبر چه پیغمبر اطاعت بچی پیغمبر چه اطاعت بنا چین خداوند متعال چه پوز چون چرا اطاعت باز زمان جا اون ایران لو چنین کی معصومین خطا منا چچمی خطا جنا چی خطا جنا نقزن لازم و چی اتقبل اتعدم الله پیغمبر چیزر ما عمل بچا اتقبل اعتقاد من نعوذ بالله معصوم من ذره پیغمبر جب کو جمله کا تو نعوذ بالله کا تو معصوم خلاف گناہ کا تو سن کا تو سننا گلت قبل اطاعت مطلق اتقبل خداوند مطلق ہے بس کو گناہ کا عقاب یہ سب سمجھ میں چاہیے چل پیغمبر جب کو دس کھان تو چون چرا چو اطاعت ده اول الامر تمام مفسرین أهل السنة دين من جملة فخر الرازي علماء مجلس من متعصبة جهجاي روايات تفسير بس نمن أيمون دي كمان كم خرجة دين خوش جي آية كده بننا جي آية شريفة كنا نرى على اسمت أئمة عليهم السلام ثابت شيء فخر الرازي زر متى شيعو كن تفسيرن شيء أولو الأمر كا شيعو أولو الأمر أي معصومين عليهم السلام فقط ائمه معصومین علیهم السلام اطاعت مطلقا ہے چین واجبین غیر از ائمه معصومین علیهم السلام معلوم نیست دول من انگن ایران لازم هم اطاعت مطلق بنا واجبین لازم من انگن ایران زر بود بنا انگن لازم من یا فقها کو ندانا فتاوی عمل بابا بنگر ایران مشکل شد تا چی برس اطاعت مطلق مجتهد کو چیز نری جو أولي أمرك آية شريفة يونستان جو عطف سونسيود أطيع الله وأطيع الرسول رسولك يا أطيع مكتوم جوزن ثابت بشين دچي كي پیغمبر شق بلا اسمت مطلقه يتنا كي اسمت مطلقه أولو الأمر آيات أولو الأمرين تمام مفسرين كون دينا من جملة علامة طباطبائي شق كسل ملجي آيات واختصاص أئمة معصومين عليهم السلام غير أئمة معصومين عليهم السلام چي تطبيق شمت الله شق تفسير على الميزان انه كسان من تشيجي ايه كنا اسمت من يران لو جماعه اسمت اي معصومين نغان يران قايل شنا اي معصومين تشيت نغان يرك اتعاب وشينده ونغان يرك روايات من ميول بيان بس نغان يرك بس بيان ده امام صلى الله عليه الصلاه والسلام في بيغون سنا جماد خراساني يرد انتقام ملنا قيام مبا انسون دوسون فلانسون ميود خراسان والشمشير من آماده ينتقن دفاع بعد ولا زر منا امام شیخ پوز کسان موده دو که دوشتین که تنور بجوک چسون دیگه پتا یا تنور بجوک چسون یا امام شیخ پوز کسان گی میز دارد مرد خراسانیت بجو ناس اشتباه زسونی یوت تو می خراسانی نو انا اشتباه مزدی نگاه تنور بسون زرد دیگه نا امام صحابی اونس درنگ امی پوزه هنمیدو يسون تنور بينو چانا چانا مزر با کپشتال اپن کنه سون تنور بينو ساق بود تنور بينو جولا درش اطاعت مطلق تا شوت اینده جولا اطاعت مطلق بچوت بنا امام صادق زرمن سون تنور زرمن یا چون چرامه نت سگت جوگی یاره چی بس نه معنی نداره وقتی که امام صادق اطاعت بچوت بنا امام سون تنور به زمان نی وظیفه بگین نه تنور من چاوت بلکه تنور ای میز ساق برا مستاق بود خود میگه خصوصیاتی ممکن مستاق بود ممکن مستاق بود لیکن دیانو کل تانه دیگه ما شخص رو گفتگو سون چیود حالات
Gimiu imam shak po kharasan and mius ni talatum mi en siga imam ngatam de sare klasin hestam khore balsayana tanur balelte tesnare ne chiotsu tasbih da min khuda ala ram batus gyun sa ba itaay gyun anari اعتقاد الشيعة وغن يران لنكوين آية تدهير سنغن يران لا اطاعت مطلق ونجيك خود أي معصومين معصوميات وعصمت بآية تدهير غن يران لا بيان بشي إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ليطهركم تطهيرا إنما كونسد أنكم بكيكا مقدم بس كونسد علماء مجلسين أنكم مقدم بس كونسد ليطهركم تطهيرا مفعول مطلق تأكيدي كونسي تمام غاما كونسنا ولاية التقوين رب العالمين جو إنكي أي معصومين عليهم السلام تمام رشنا باليدي كان شوت تقرينيوت جميتا من أنجاي نزل من چونكي رب العالمين عالم كون مكان انتقي صلاحيات بأي معصومين ينو غالبو إمام جو ستانچاين جامعينو غالبو غالي الرحبر جو ستانچاين ميننو جي زوات مقدسات كن لا جي صلاحيات بيوت جي قابليات بيوت تمام رشنا باليدي كنا غاز پاک بسكا تو جامعه کا تتان سنارينا هدايات بچاين خنتان لا قابليات ہوتے رب العالمين جنو خصوصيات دني خدا دت صفات جاي معصومين عليهم السلام شق بلتانس کی عصمت مطلقه باي معصومين عليهم السلام بلا آية تدهير شاهد تمن چنگن ارالا ان آيات بس دينا من جملة بقينو امام حسن مجتبى جابو زير كساينو خود امام مجتبى جابو يدي يدكاني يا عزيزان کو زحمت تمام جتا باقي زربنا چی باید بگید انتان چی مصیبت بودر باقی زربنا باقی پیغمبر جب عبادت ملسا باقی امیر المؤمنین علیه الصلاة والسلام شقفو زهرا شقفو بیت الاحزان في ملسا باقی حسن حسين في قبي لقفلة حمزة كرد بيت الأحسان سوز بيغمبري بموججو زهراء مرضية سلام الله عليها